راکڑے عشق رسول آیا راکڑے عشق رسول علی مولا تا چبی قبول آیا راکڑے عشق رسول مولا علی تا چبی قبول حسن واڑم لتانا خدایا قتل ازیش زیم مقبول حسن واڑم لتانا خدایا قتل ازیش زیم مقبول میندے فیندے لونے رزیلی میندے فیندے لونے رزیلی رحم اوسا بی بی بطول میندے فیندے لونے رزیلی رحم اوسا بی بی بطول لائے لادے نوندنے لادے لائے لادے نوندنے لادے برا لانڈا نباڑی دولو وجود کے ننا ظالم حاکم دے مولا پا عمر کشی مرزول وجود کے ننا ظالم حاکم دے مولا پا عمر کشی مرزول سنگے اکیل دے بخلا نکری سنگے اکیل دے بخلا نکری بلکہ خبرہ کبھی مقبول سنگے اکیل دے بخلا نکری بلکہ خبرہ کبھی مقبول طالب مطلوب ابو طالب دے طالب مطلوب ابو طالب دے حرم ستنے کے دے مشغول طالب مطلوب ابو طالب دے حرم ستنے کے دے مشغول اشفاق دس دا خلاصہ دے اول منختا ویم اصول اشفاق دس دا خلاصہ دے اول منختا ویم اصول